مسلمانو اگر أس قرآن مجدس فیور دمو اور أس وشاو کہ یمو تی پیغمبر دعا منگ تمامو پیغمبر دعا منگ کمس اللہ تعالی سے تمو چھن ثابت پیغمبر اس تمس کھوت درجس بس تھوت تی اس سو ام مزدن کی بلکہ ڈائریکٹ چھ کمس منگو تمو اللہ تعالی تمو ون بے خدا اس ورے بے کس کی مین حاجت کر پور نہ پرت اکس پیغمبر دعا چھ تو کہ تمو چھ ڈائریکٹ کمس نا جوت اللہ تعالی اس مثال کے طور پر آدم علیہ السلام تو حوا علیہ السلام قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ان دي پنس ربس نو ديوان كاس كور پنس پنس بي ظلم اگر نزا اس پر مغفرت کرت تو رحم کرت تي سو دو اس خسار خسار زاد اندر اور ام پچ شاز دعا كون نوح عليه السلام سن حالان كه شوشان كه نوح عليه السلام سات اس تم سات اس لوك كران مختلف بوتن عبادت اور حديث چ گاوا كه تي مايس بزرگان دين يم بزرگان دين گزرے مت اس تین دس تک بود بنائی مت اور اگر يم بزرگان دين اس يم بزرگان دين کیز محمد اگر زبیت اس مگر نوح علیہ السلام کے وان تو ساتھ رب اس کرنا الو وقال نوح رب لا تذر لا تذر على الارض من الكافرين ديارا اے رب زمین اس پر روزن نہیں موقع پر مزن کہیں دیال انك ان تذرهم يذل عبادك اگر سم یلو ترایک ام کرنے چانن بندن گمراہ ام کرنے چانن بندن گمراہ اچھو جا ایسی کہ نو علیہ السلام کی مس نا دیوان نو علیہ السلام نا دیوان اللہ تعالی سے اور ام بچس چان دعا ابراہیم علیہ السلام سن یہ ابراہیم علیہ السلام مس نار اس مس جوان تراونے چ ام سچ نے معافی منگا نہیں مکے متر یال نا ام سچ کہ ونا ابراہیم علیہ السلام حسبی اللہ و نعم الوکیل میری خطر چھ اللہ تعالی کوفی اس چھ میون بہترین کار ساز تہ چار ساز گو تمام پیغمبر چھ پنن دعا کس منگان اللہ تعالی سے منگان ڈائریکٹ منز کن چھ نا کیسے اور یہ سدن یونس علیہ السلام ترن ان گٹن منز آسان چھ اکھ چھ لوس تن گٹ آسان اب چھ ان گٹ آسان اور یت یت گاڑ ہندی شکمس منز نوح علیہ السلام یونس علیہ السلام آسان چھ تمی چھ ان گٹ چھ آسان ام سدے کس دعا ونان ام سدے بے کس نا دیوان کی کس بزرگس نا دیوان کی سب کا پیغمبر نا دیوان کی بلکہ ڈائریکٹلی ولا کیا لا الہ الا انت سبحانك انی کنت من الظالمین اے اللہ تعالی ورا چھن کہیں دی معبودی حقیقت چھ پاک اور بس ظالم و اندر یہ دعا چھ کر کس یونس علیہ السلام بلکہ اس تائی ترغیب دین احادیث منز کی اس اس یہ دعا ونا اس کا حاجت اس آسان اس کرو تھا حاجت اس آسان اس یہ دعا منز روپ چھ تم دو حاجت پورا یہ کس پرن یہ دعا اور رب فرماون علم دعا کر فاستجبنا ونجینا من الغم علم دعا کو اس کر دعا قبول اس بچو ام سد یونس علیہ السلام وكذلك ننجي المؤمنين او اس مؤمن النجات دیوان اور بیس آیت اس فرمان کہ اگر یونس علیہ السلام آچھن تسبیح کرن والو منز ان تسبیحات تم سات یونس یونس علیہ السلام پر اگر ان تسبیح پر یکوس یونس علیہ السلام قیام تس تر روز ایم سی شکمس ایم سی گاس ایم گاڑی نی شکمس منز اور ایم دی وای نا دیوان اور ایوب علیہ السلام کمی زیوان ناو تکالیف شسن پور جسمس ایم سات نا دیوان کمیس ربس اور اسے پڑھن وچن جی یعقوب علیہ السلام تم سن دعا چھ سشان قرآن مجید سن سن تو یوسف سندر انما اشکو بشتی و حزنی الی اللہ بجس پنن پریشان اور پنن نرنجن تو دکھن ہن فریاد بس پنس ربس کرن کس ونن یعقوب علیہ السلام اور زکریا علیہ السلام یل تم نا دیت رب لا تذرنی فرد وان دخیرل وارسی یا رب مترزن کنی کیا تنہا کیا چھ بہترین وارث نا دیوان زکریا علیہ السلام تو کمس پاک پروردگارس مسلمانو اگر تمام پیغمبر اس دلائی دعوت کہ نا دین چھ اللہ تعالی اس تیز دعوت دی اس ہے اور اس لیے پوسا ہشنا اس ہے کا تیر کیس گسان اس باقین جان دعا مانگنے خطر بلکہ سی شرک اور شرک اللہ تعالی معاف کرن کیا